گوادر ءَ ڈٹ جنگ ءِ منصوبہ ءِ ہلاف ءَ پی ڈی ایم ءِ ضلعی سروکاں جیونی، پشوکان ءُ گنز ءِ تر ءُ تاب کتگ ءُ مہلوک بیسہ ءَ زرتگ۔ پی ڈی ایم ءِ ضلعی صدر مولانا عبدالحمید انقلابی، نیشنل پارٹی ورکنگ کمیٹی ءِ باسک آدم قادر بخش ءُ ایدگراں گوادر ءِ ایم پی اے حمل کلمتی ءِ سروکی ءَ تران کنان ءَ گوشتگ کہ گوادر شہر ءَ ٹٹ جنگ ءِ منصوبہ مہلوک ءِ نپ ءُ سیتاں نہ انت ءُ نیکیں منصوبہ مہلوک ءِ نمائندہ، سیاسی سروک ءُ ہندی مردم بیسہ ءَ زورگ نہ بوتگ انت۔ شپ ءِ شپ منصوبہ ءِ سرا عمل درآمد بندات کنگ بوتگ کہ ردی۔ آہاں گوشتگ کہ دیمروی ءِ نام ءَ گوادر شہر قید خانے ءَ بدل کنگ بوگ ءَ انت۔ اسلام آباد، لاہور، پشاور، کوئٹہ ءُ کراچی ءَ ملک ءِ اساسی شہراں، بلے اودا سیکیورٹی ءِ سار جوڑ کنگ نہ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ گوادر سی پیک ءِ مرکزے، بلے ہندی آبادی ءُ شہر ءِ دریا ورد مصیبت ءُ جنجالانی آماچ انت۔ سرکار دیمروی ءِ نام ءَ مہلوک ءِ پت ءُ پیروکی زمین ءَ پچ گرگ ءَ انت۔ گوادر ءَ ٹٹ جنگ ءِ منصوبہ یک شہر، یک سیاسی گلے ءِ جیڑہ انت۔ اے بلوچستان ءِ سیاسی، راجدپتری ءُ چاگردی سیادیاں ہلاس کنگ ءِ پندلے۔ آئی ءَ گوشتگ کہ عوامی رابطہ مہم ءَ پد 27 دسمبر ءَ گوادر ءَ مہلوک ءِ جرگہ برجم دارگ بیت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔